فرض صلاة سجدن ቶሎ ሱና ማስከተል እንችላለን ወይስ ዘግየት ማድረግ ነው ያለብን? ዘግየት ቢደረግ ጥሩ ነው ከዚክር በኋላ ነው መደረግ ያለበት። يقول الامام ابن باز رحمه الله تعالى ይሄንን ገለጽ ሲያደርጉት እንዲላ فالسنة ان تكون النافلة بعد الذكر اذا صلى المسلم او المسلمة الفريضة ان مسلم عندت مسلم فرض ሲሰግዱ يتبع الذكر الصلاة ولا ذكر يسفلقال أستغفر الله صوست قزي اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام كذا يقتل لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد وهو على كل شيء قدير ليلو تشمالو نزل صوست قزي بيكرر كذا سبحان الله الحمد لله والله أكبر سبحان الله الحمد لله والله أكبر ثلاثة كذا لا إله إلا الله وحده لا شريك له آية الكرسي ይሄንን ከተደረገ በኋላ ሱና መቆም ዘግይት ማድረጉ ይበልጣል ማለት ነው። ዚክር ዘክሮ ነው። ይሄ አለ እዚሁ ላይ የዘጠነኛ ሁለተኛ ፈርድ ሰገድንበት ቦታ ላይ ሱና ብንሰግድ ወይ ቦታ ብንቀይር ይሻላል። ይሄንን ብታብራራልኝ ነው። አዎ يستحب أن تفصل بين الفريضة والنافلة أو أن تفصيلي بين الفريضة والنافلة مليت اللبش فرض صلاة بكلام أو انتقال إلى مكان آخر معناته ወይ በወሬ ذكر من بلن صلاة يفرضون صلاة الناس النون مليت ቆየት ስንል እኮ ይለያል። ሁለተኛ በቦታ መለየት ይሃለ የጁማዓ ቀን ነው ሐዲሱ የመጣው ሌላም ሐዲስ አለ ይሄንኑ የሚያሳይ فيما رواه مسلم في صحيحه من حديث معاوية رضي الله تعالى عنه قال إذا صليت الجمعة جمعة سسجد فلا تصلها بصلاة التيايزات الزو سجد الزو تنستح تسجد انت سنة حتى تكلم أو تخرج اسكمتورا واسكمتوطا درس ዝም ብለ እዛው አስከተለህ ምን እንዲያተል እዛው አስከተለ አትስገድ። ስለዚህ ለቀቅ አድርግ ቦታውን ለቀቅ አድርግ ሂዳል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ማለት ነው። ወይን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም فإن رسول الله صلى الله عليه وسلم أمرنا بذلك ይሄንን ብሎ መከረው። ሙአዊያ ሲያስተምር ይሄን መከረና ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ይሄንን ብለው መከረውናል አዘውናል አለ። ሶላትን እንዳንቀጥል ሶላትን በሌላ ሶላት እንዳንቀጥል አዘውናል እስከምናወራ ወይ ከቦታው እስከምንወጣ ድረስ ብሎ ተናገረ። ይሄንን ነው في شرح مسلم የሚናገረው። ሻፊዒያዎች አንዳንድ የሚሉት ነገር አለ። ለምንድን ነው ሶላቱን እንትን ብሎ ሌላ ቦታ እንዲሆን የተደረገው? ብዙ ቦታ እንዲመሰክርለት ነው ምናምን ነገር ይላሉ። والله اعلم ለማንኛውም ቦታ መለየቱ ጥሩ ነው። ቦታ መለያየቱ ጥሩ ነው። ለዚህም فيما رواه أبو داود وابن ماجه واللفظ له من حديث أبي هريرة رضي الله تعالى عنه يجمع كم بتشانو اندايبال إذا صلى عن النبي صلى الله عليه وسلم نبي اندهال أيعجز أحدكم عندك ياقتوالنا إذا صلى أن يتقدم صلاة كسجد بوهلا ويودي في ترامد أو يتأخر ويودي حالا مزجيت أو عيمنه ويودي قنيو هد مالت أو عن شماله ويودي قرابكم يعني الصبحة سنان سيسجدين بزي هدوالو إهنن صحيح يدرقوتالو وصحوا الألامة الألباني رحمه الله تعالى علامة الألباني صحيح هدوتال. يقول شيخ الإسلام ابن تيمية في الفتوى الكبرى والسنة أن يفصل بين الفرد والنفل في الجمعة وغيرها بجمعة بليلهم من ما نتعلبت بوتاو بالله يجطرون بتالي دمو ودي بيت يدو مسكين هنا سنة دمو أبيت بيسجرنا وناطرون والله أعلم.